تڪريم ديدار ڪيو جو محبوب رب جي ديدار ۾ اک به ڪونه ڇنڀي آهي. ادا هوڏي ڪليم آ، هيڏي حبيب آ، هوڏي دعائون التجائون هيون ته به تجلي برداشت نه ٿي آ، هيڏي رب گهرائي معراج پيو ڪرائي چئو سبحان الله. جڏهن تاجي غلام نبي ميسر فرمايو ته ڪٿي ملڪ بدنيء جو ۽ ڪٿي لامڪان آ، اتي جلد پهچڻ منهنجي محمد جو شان آ. ڪٿي ملڪ مدنيء جو ۽ ڪٿي لامڪان آ، اتي جلد پهچڻ منهنجي حبيبن جو شان معراج شريف تي بس چند منٽ عرض ڪري پوء دعا ڪنداسين. عزيزان محترم، واقعي معراج هڪ معجزو ناهي پر ڪيئي معجزا آهن. پر عرض ڪندو هلان، منهنجا حبيب ويا معراج ڪري موٽي آيا. گهڻي دير ۾ الله جي قرآن فرمايو سبحان الذي اسرا بعبده ليلا، پاڪ آهي اها ذات جنهن سير ڪرايو پنهنجي ٻانهڙي کي. ڪڏهن ليلا نڪرا فرمايو، علماء سمجهندا معنيٰ ٿورڙي حصي ۾، ذري حصي ۾. ڪيتري دير ۾ حبيب معراج ڪري آيا. الله جا حبيب معراج ڪري پهچا، بستر جي گرمي به ختم نه ٿي آ، دروازي جو ڪڙو زنجير به لڙي رهيو آ، وضوء وارو پاڻي به وهي رهيو آ. حبيب هزارين لکين نوري سالن جو معراج ڪري مڪان کان نڪري ڪري لامڪان تان ٿي ديدار ڪري پهچا. زمين کان پهريون آسمان 500 سال جو پنڌ آ، هر آسمان جي ٿولهه 500 سال جو پنڌ آ. ست آسمان 3500 سال اهي بڻيا، ستن آسمانن جي وچ ۾ شڪ لائون 3000 سال اهي بڻيا. اهي ته ٿيا آسمان، 70,000 حجابات، جنهن جي هڪ هڪ حجاب جو فاصلو اسان جي دنيا جي اعتبار سان نه، نوري سالن جي اعتبار سان هزارين سالن جو فاصلو آ. اهي حجاب به طئي ٿي ويا. اهو ته مڪان آ لامڪان، جنهن جي حد ئي ناهي. موٽي آيا، جيڪي ننڊ ۾ آ سي ننڊ رهيا، جيڪي جاڳن پيا سي جاڳندا رهيا. دنيا ۾ ڪئي وقت ۾ ڪٿي ڏينهن هوندو آ، ڪٿي رات هوندي آ. عرب شريف ۾ رات هئي ته اپوزٽ ملڪن ۾ ڏينهن هو. پوء ڏينهن جي اندر ماڻهو ٿڪيا ڇو نه؟ ننڊ وارا ننڊ ۾ ڇو نه ٿڪيا؟ ڪائنات جي اندر هزارين سال گذريا.